کہ این جی اوز چتو مردمانی دکھ درداں استے بہا کناں تکالیفاں۔ بچار یک چیزے استے، عام چیزے، یک چیزے، یک مردمے آ وتی چیزے بہا کنگ لوٹی، گڑا آ آئی ءِ پروڈکٹساں سوشل میڈیا ءِ سرا یا دگہ پلیٹ فارمانی سرا ایر کنتے تاکہ یک مردمے آیاں بزیری خرید بکنتے۔ نی این جی اوز ءِ پدا ہمے وڑ الٹا ما بچارے یک چیزے نا۔ این جی اوز مردم ہما کہ دکھ درد تکلیف ءِ توکے آں، ہمایانی پوٹواں کشی، دنت ءُ گوشی بیائے کہ پلانی تکلیف ءِ توکے آں و ایشی ءَ مدد ءِ ضرورت ءِ۔ نی دنیا ءِ توکا بازیں این جی اوز کاریں، چونائی ءَ ما گندیں این جی اوز سکے پازیٹیو چیزے گندگا کئیت، ایشی واقعی شریں کاریں، مردمانی سے تکلیفاں شر کنگے، بلے ایشی ءَ ما گہرائی ءِ توکا برے بچارے کہ این جی اوز بنائینگ چیا بیتگاں شروع ءَ چہ۔ نی ما بچارے، یکے ایشی کہ شروع ءَ ہما ورلڈ وار سیکنڈ ءَ چہ رند این جی اوزانی استیں نام ادا دنیا ءِ توکا ایر کنگ بیتا، نان پروفٹنگ آرگنائزیشن یا نان گورنمنٹل آرگنائزیشن گوشاں۔ ایشاں استے ہما گورنمنٹ ڈائریکٹلی کنٹرول نہ کن، بلکہ ہما سرمایہ دار جو استاں علاقہ توکا ہما استے ایشاں فنڈ کناں، او ہمایانی فنڈانی سرا یہ مردمانی پدا ہما کہ تکلیف وغیرہ آں دور کنگ ءِ کوشش۔ ایشی ءِ توکا مین گپ ایشی کہ سماج ءِ توکا اے دکھ دردانی دیر کنگ ءِ کار کئی گے؟ این جی اوزانی گے؟ عام مردمانی گے؟ اناں۔ سماج ءِ توکا یک اسٹیٹ استے، اسٹیٹ ءِ توکا اسٹیٹ ءَ مردم ٹیکس دیگاں، ٹیکس چی واسطہ دیگاں تی؟ تاکہ آ مارا بنیادی آسراتیاں بداں۔ شرے نا، یک اسٹیٹے کہ بنیادی آسراتیاں نہ داں، گڑا آ عوامی موومنٹ کہ چست بیگا لگا نا، ہما کہ مردم درائیگا لگا کہ مئے کرا آپ نے، لین نیستے نا، گڑا آیانی کنٹرول کنگے واسطہ ہمے این جی اوز وغیرہ ہستے پیدا کنتے ہمودا۔ انی بلوچ سماج توکا ہم بچارے، بلوچ سماج توکا بھی انی بلوچ سماج تو انچو بزن جبر ءُ ظلم ءُ چوشین ءِ ترکگیں۔ شرے نا، ادا اسپتال نے، مردمانی کرا آپ نے، لین نیستے۔ نی ایشی کہ ادا ہما مردم کہ لوٹاں ما وتی بنیادی ضرورتانی سرا در بیائیں، بلے ایشی کہ یک این جی اوز آیانی دیما اوشتارینتا، فنڈ کننتی، فنڈ کنوک بھی پدا ہمے لوکل مردم با۔ ہما کہ برزا اشتگاں پارلیمنٹ توکا زر ورگاں، پدا ہمشاں این جی اوزاں فنڈ کناں تاکہ استے مردماں کنٹرول کت بکناں۔ نی این جی اوزانی فنڈ کنگا اگاں آ عوامی سہولتاں بدیاں درستیں مردماں، بنیادی ضروریات زندگیاں، آ آٹومیٹکلی وت درائے کوشن قبل ایشاں دئیگی نہ نا، ایشاں استے لوٹ مار کنگی ہے گیشا چہ گیش، صحت ءِ زر ایشاں درستے ورگی آں۔ او پدا وتی مردم انچیں لاتے دار۔ مطلب یک سی پیک پروجیکٹ دات کہ 62 بلین ڈالر یک رقمے۔ نی ایشی کہ اے ما وکر واب ءِ توکا بھی چوشیں رقم نہ سوچے، بلے ہمشی ءِ توکا بھی یک ٹکرے استے، ادا گوادر ءِ مردماں نہ داتگے کہ آ استے کسانیں صحت ءِ یا ایجوکیشن ءِ ہما مسئلہ مسائل آیاں حل کت بکننتے۔ آیاں اسپتال داتگنتے، اسپتال توکا ڈاکٹر نے، بلے الٹا زر ورگے واسطہ ایشاں پدا وتی مردم داشتگاں۔ بیسیکلی این جی اوزانی مین کار چی؟ ہما کہ گوشنتے بلیک منی ءَ وائٹ کنگے واسطہ کار دیں۔ نی ایشی اے زراں چہ کرپشن چون بکنائیں؟ کرپشن ڈائریکٹلی وہ کت نہ کناں، نیب ایشان سرا اوشتاتا۔ شرے نا، آ کئیت ایشان سرا اوشتی، زر ءِ الگ ڈیمانڈ کاں، بلے آئی ءِ بچگے واسطہ، یعنی ہما کہ بلیک منی ءَ وائٹ کنگے واسطہ گڑا ہمے این جی اوز وغیرہ فنڈ کناں۔ ہمشان توکا بھی وتی مردماں لگائیں نا، فنڈ کننتے، پدا اودا پشتا ورکائی بیتے ایشانی۔ کس جست کنوک بھی نہیں، حساب کتاب بھی نہ بھی، ایشاں استے ہما آڈٹ دئیگ بھی نہ پڑی۔ فنڈ داتگے این جی اوزاں ترو۔ نی یک علاقہ ایں دشت ءِ وڑیں نے، اودا اسکول نے، اسپتال نے، بلے این جی اوز اودا کارا رواں۔ چی ءِ واسطہ رواں؟ تاکہ آیاں ہما لوٹ بنتے نا، ایجوکیشن وغیرہ یا دگہ چیزانی لوٹاں یا دگہ آسراتیاں، آیاں چہ دیر کنگے واسطہ این جی اوزاں پدا ہمودا استے چوشین کناں، یل دینتے۔ بلوچ سماج خیر، ما گوشاں بلوچ سماج بہ بی یا گوادر بہ بی یا دنیا چہ ڈسکنیکٹ نہ ایں۔ یک ما گوشیں کہ انٹرنیشنل پالیسی ہما لوٹ مارے، I am F و دگہ ادارہانی ذریعہ آ گوادر ءِ توکا بھی مسلط ہے۔ سی پیک ءِ صورت ءَ ما گندگ ءَ ایں ادا۔ بیسیکلی یکے بیتا پیسرا، ما چارت کہ سامراجی کردار صرف امریکہ ءِ بیتگاں، بلے انی چائنا بھی یک سامراج ہے۔ ادا سی پیک ءِ ذریعہ استے وتی مفادات وغیرہ استاں۔ شرے نا؟ نی آئی ءِ تھرو ءَ کہ ہما سی پیک ءِ انچو کہ تو یک گپے جت نا کہ اور ٹیما سک باز مردم ذلیل بیتاں، گڑا ایشاں بازیں فنڈ وغیرہ کتاں۔ بیسیکلی فنڈ کنگ ءِ اے مقصد ایشانی نہ، برزا چہ بل مزنیں ایم این اے وغیرہ بھی ایشاں فنڈ کتاں، بازیں جاگہ اتکاں، دگہ ڈنے ملکا چہ بھی فنڈ اتکاں۔ فنڈ کنگ ءِ مقصد اے نہ کہ ما ادے مردمانی مدد ءَ بکنیں، بلکہ اے فنڈ کنگ ءِ مقصد ایشا تاکہ ایشاں یک آسریں بملی، اے مارا مدد کنگا، اے مارا چیزے نہ چیزے دئیگا۔ یکے ایشے کہ یک نیمگے آ سجے گوادر ءِ کہ ہما مڈیاں یا پوریں بلوچستان ءِ مڈیاں، ہمایاں درستاں ادا لوٹ پل کنگ برگاں، پدا دومی نیمگا استے یک دپاریں مردماں دئیگاں تاکہ مردم استے ریلیکس بباں بننداں۔ اچھا، ایشی ءِ ترا خبرے مزنیں، ہمے کہ ادب ءِ واسطہ اسپیشلی کاریں انی شوریں مارا استے فنڈ وغیرہ نہ رستا۔ نی سجنا چہ مستریں سوال ایش، ایشاں کار چے کتا بلوچی ءِ واسطہ؟ شریں بلوچی ءِ، انی بلوچی لینگویج اتکا گوگل ٹرانسلیشن ایشانی کردار استے؟ نے۔ بلوچی ءِ کی بورڈ ءِ بنتا ایشانی کردار استے؟ نے۔ بلوچی ءِ رومن توکا لکھگ انتے بلوچی ءَ، ایشانی کردار استے؟ نیستے۔ ایشانی کردار ہچ نے۔ وسرا یک سرے جوڑ بیتگاں، برزا نشتگاں، و ہما نوجوان یوتھ کہ ادب ءِ توکا ایشی کہ دیما روگ ءِ کوشش کنگے، اے سر ہمودا نشتگاں، اے ایشاں دیما روگ ءَ مزنیں نقصان ہمشے۔ مئے نوجوان، مئے یوتھ ءِ دیما اے برزا سر کہ نشتگاں، ہما دانشوراں، اے درستیں رکاوٹ بیتگاں۔ او فنڈ گرگ ورگاں، ہمے انی فنڈ ءِ واسطہ گرگ، ایشاں بلوچی ءِ او بلوچی لینگویج ءِ واسطہ ہچ سردردی نیست۔ گپ یا ہما سیم بیتے۔ این جی اوز ایشی کہ نان گورنمنٹل آرگنائزیشن، نان پروفیٹیئرنگ آرگنائزیشن گوشاں، شریں آیاں گورنمنٹ ءَ گوں ہچ سروکار نے، لہتیں انچیں چیز استاں کہ گورنمنٹ وت بنائینی۔ تاکہ مردماں استے کمو ریلیکس کنگ ءِ کوشش بکن۔ انی بلوچ لینگویج، ظاہر ہے یکی لینگویج بھی ثقافت زبان بیتے، زبان مزنیں اہمیتے داری۔ شریں اگاں سرکار ءَ مئے زبان ءِ ہمیچو فکرے، گڑا مارا مئے زبان ءِ توکا استے تعلیم بداں۔ دگہ لینگویج انت کہ مارا تعلیم چیا دئیگی؟ او پدا دومی گپ ایشی، انچو پوریں پاکستان ءِ توکا یک سماجے ما بچارے۔ پاکستان ءِ توکا بینظیر انکم سپورٹ نام ءِ پروگرامے چلگے۔ آئی ءَ استے 500 و چیزے ارب روپیہ دئیگ بئیگے سالانہ آئی ءِ بجٹ ءَ۔ بلے دومی نیمگا پدا ما بچارے، ہما کہ ضروریت ءِ چیزاں، تعلیم ءِ، صحت ءِ، آیانی 2 2، 3 3، 4 4 ارب روپیہ بجٹ ءَ۔ اگاں تو بینظیر انکم سپورٹ ءَ 500 ارب روپیہ دئیگے، گڑا تو اے سہولتاں بدے کو۔ نی ایشی کہ آ لوٹ مار ورگ، انچو تے شروع ءَ من گوشتگا، ہما کہ بلیک منی ءَ وائٹ کنگ ءِ واسطہ اے درستیں چیز کار کناں۔ ہمے وڑ درستیں چیز بئیت۔ مطلب گپ، پوائنٹ گپ ایش کہ سرکار ءَ اگاں مئے زبان ءَ ما ہمیچو دوستی بیتے، گڑا آئی ءَ استے ہما مردم کہ نشتگاں، ہمے زبان ءِ توکا تعلیم داتگ تی، ہمے توکا لائبریری ءَ پچ کتا داتگی، لٹریچر گیش ءَ چہ گیش ہمے زبان ءِ توکا چاپ کت، شنگ کتا داتگ تی۔ بلے اے وڑ نہ ایں۔ شریں نا، آ بیسیکلی اے چیزاں بنائینی بھی تاکہ ہما چیزاں استے کنٹرول کنگ ءِ کوشش بکن۔ اے نا پدا ایشی اکیڈمی یعنی پدا کردار مزن ایشی کہ اکیڈمی یک دانشور ٹائپ ءَ جوڑ باں۔ یک ما شروع ءَ ہمے گپ جت نا، سرے یکے برزا نشتہ، سرے کہ برزا نشتہ نا، یک دانشورے گڑا جالا کہ نوجوان ہما تیار بیگاں، آ دیما شت نہ کناں۔ نی آیاں دیما روگ ءِ واسطہ ظاہر ہے آیاں درستاں استے دیر کنگ لازمی ہے آیانی واسطہ۔ نی اکیڈمی ءَ کہ برزا نشتگاں فنڈ دئیگ بیگاں، آ ظاہر ہے سفارشی وغیرہ با ہما سرکاری مردم بنتے۔ سرکاری مردم بقول تئیگا ہما پدا چیزے ایشانی کہ اے استے زبان دیمروئی ءَ کم او ور و ورکائی ایشان توکا سک باز بیت، فنڈ وغیرہ ایشان درستی چیز رسنت۔ شکے این جی اوز ختم کنگ ءِ واسطہ لازمی ہے ہما سماج ءِ توکا مسئلہ مسائل آیاں درستیں ختم بکن۔ شریں نا، مرچیگی دورا سماج ءِ توکا مسئلہ مسائل چی ءِ واسطہ استاں؟ چیا کہ مئے سرا یک حکمران طبقہ نشتہ۔ حکمران طبقہ چی ءِ واسطہ نشتہ؟ آ اے واسطہ نشتہ کہ عوام استے سہولت بداں۔ آ اے واسطہ نشتہ تاکہ من گیشا چہ گیش لوٹ مار بکناں۔ و ہمے صورتا این جی اوز وغیرہ بھی بنائینی تاکہ ما استے ہما لوٹ مار کنگا، آ درستے لوٹ مار کنوکے زر ما ٹپینت کت بکناں، ہما بلیک منی ءَ وائٹ کت بکناں۔ نی ایشی ءِ واسطہ لازم ہے پورے عوام استے یکجا بہ بی، منظم بہ بی۔ زر والا ہما کہ طاقت ءِ برزا نشتہ، آئی ءِ طاقت ءَ پچ بگریں کہ عوامی طاقت ءَ جوڑ بکناں و آئی ءِ سرا استے ہما پرائیویٹ پراپرٹی ءَ کہ آئی ءِ سرا اے زر بنائینگا، لوٹ مار کنگا، آیاں درستاں استے نیشنلائز بکن، درستے قوم ءِ ملکیت بہ باں۔ شریں نا، پوریں عوام کہ ہما علاقہ ءِ توکا نشتہ، عوام ءِ ملکیت بہ